الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على الهادي الأمين محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيا عباد الله، يا قبروت الربي، تذكروا أنه حل عليكم ضيف عزيز. Isin bira buluudhaa deema jechuu yaadadha. Keessummaa jabduudhaatu isinirra buluu deema jechuu yaadadha. وزائر عظيم، muuda Rabbi biraa isin ziyaaraa dhufe kanam 30 lakkaawamu kanaatu isin bira buluudhaa deema. Abbaa warra qabuu fi kamana qabuu fi kamana hin qabne dirqama bira buluunsa, dirqama bulchuunis. يظلنا مرة كل سنة، شوف أمتاتو ترى تكو خيسمان تنبلتي. ضيف خيسما يحق لنا أن نستبشر به، خيسما إسيدان جمدون نوف دركما، اتجمدون نوف دركما سنين نبلون آديما. إنه شهر رمضان المبارك، خيسما دفا ديمت سنباتي رمضان الذي كان رسول الله صلى الله عليه وسلم خرسول ربيته يبشر صحابته بقدومه. رفسات صحابة قمتشي سارات نبي محمد عليه الصلاة والسلام أيام جروسا، فيقول لهم جرى صحابات النجا: أتاكم شهر رمضان، باتي رمضان سند فيتي قبآواناف، شهر مبارك، بات فخيره الدمات، فرض الله عليكم صيامه، قياي سيدا صومنو ربين سن ردر كما قده، فيه تفتح أبواب السماء، هليلين سمير آخي سبنم، وتغلق فيه أبواب الجحيم، هليلين بالدا خيستج أفمته، وتغل فيه مردة الشياطين. متى جبيس جني دا هنده شيطان تجا قدار راك أبي ورجا جبان هندنو خيسته دما. باتي كنا إسن الدفورا تاجي كنا نقمتشيس نبي محمد صحابة عليه الصلاة والسلام. لله فيه ليلة هي خير من ألف شهر. باتي رمضان سنكيزت هل كنتكو هل كنتو باتي خمة كرج آلتوتو خيس الجرا رمضان كان أتي ديمو إسن الدفو الجرا جان. من حرم خيرها، نمني قاري هل كان سندبه، فقد حرم الخير كله، خيري هندك نمد أبيت أكن ما إنما دنيا هنده هنقوه وهم قاري جان هندر أبيتي. إفكو مغبات داتي إفكو بيسا نفسين guyyaa duraallee ka qabdetti yoo dura qabde lakka Ramadaan achi deemu, lakka bakki gabbattuun sun ayyaamni gabbataan sun achi deemuuni galii rafi galii afaan kaadhu dadhabdee huyti maaliif kanaa jecha taabaadhaa oolte jettee gara boodaatti nama sharrii heddummeessu si goote, nama walitti diru ka masjiida yaa'ii kaasu ka mana keessatti ibiddirraa qaanqeen irraa billiq billiq jedhu خاتي توفو هنشوفو إبدانا ما هم درت توف أسري صدادا برمبان قلقل صدادا إسبرا هنكت قيا وان برا خكسي تيس. سبحان الله، حال كزيزون حالهم قولات حالهم قوين ساتسون على ما نمتجزون رمضان صومن هم قوات أجتون ما همتون منسون هنجراتون مجراتا. لكن عمل كسي ججور تاجم أمة إسلاما يونتي خراغنا دلقون أمني كل دانو دو والعياذ بالله منافق أمنيس ربي نما دچاميك آتم دين كان جالتو فئ كساني قب دچين تم بلو بر وان ربي فسيروا في الأرض فانظروا دچي خيسيا آتي ميدا وانتا وانين أنقب أكان أنما قد داوتا واني جؤوف hifannaa sirraa baasuuf qalbii teetana qaruudha. Obboleeyyan kiyya. Iimaana Rabbiin laafinti nuu kennee nuti itti gammannu kana, ka iimaana kana dhabaa akkamittiin itti ga'e je'ee halkanii guyyaa yaanni isa qabatee makiinaa hunda dura bahee na amansiisaa juucciis biyya teenya tana keessa nama afaan keenya dubbatu keessa akkanaatu jira. Iimaana isin biraa raftan kana kan biraa namni keenya dheebotu kana nama isaa jecha dheebotuutu jira. Odoo miliyoona kafali jaaniini miliyoona kafalee ka iimaana san harkachuu barbaaduu jira. Tanaaf obboleeyyan kiyya, gamana haa deebinuu. Ummata kheyriin isaan gammachiiftu kan sharriin isaan yaachiftu Rabbiin nu haa godhu. Ummata wal jaalatus Rabbi nu haa godhu. Ummata waliin haa lollu. Laal, mee shaqanni sheeyxanaa cufaadha jenne, dukkaanni sheeyxanaa cufa. Lubbuu biraa deemuuf deema, itti dhaammannoodha jira, ayyaama itti dhaammachuudha jira. Yeroo tana keessa bakkayyuu maadhee isaa jajjabeessuudha jira. Dukkaanni kunillee yoo cufame baatii takka booda ni baana, asuma tattaa'a, madduma tana tattaa'a, nu eega'a, nu jalaa ormi garasi isin hin galchinii, xilaata qabna, xilaata akkasii akkasii san qabnaatiif irraa eega'a je'eet itti dhadhaammachuu jira. Tanaaf obboleeyyan kiyya, gamana haa deebinu, haa jajjabaannu. Ummata ifii jajjabaatee namallee gama diin kanaatti as naqu haa taanu. Alii khayrii Rabbiin nu haa godhu. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارض عن الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ادفع عنا البلاء والوباء والزنا والزلازل والمحن وسوء الفتن عن بلدنا هذه خاصة وعن سائر بلاد المسلمين يا رب العالمين. اللهم ادفع عنا السوء بما شئت وكيف شئت، إنك على كل شيء قدير. اللهم احفظنا في هذا الإسلام قائمين، وحفظنا في هذا الإسلام قاعدين، وحفظنا في هذا الإسلام راقدين. اللهم لا تشمت بنا عدوا ولا حاسدين برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم يذكركم وادعوه يستجب لكم، ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. فستذكرون ما أقول لكم وأفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد.